كوف لنا نقدميت ناس مراكزنا تأمتنا بزحرينا بزيس أقام دموسو وتهدرات نعاي بخسادي يحزرنا حدي سنبيدات السؤمو بخسادي سلزحانك أني بزح بعقمي خدارقوي كالكون تقاويني تبس أيك أنا عاي كيلكم يلو بزح تايشو متى تقبر بدخوني أمود داتا ركوع سلزي نبرة منفسو قلمتات قرب كسايب قبرو سبولكو ودقمو تبس أي نوع قتلو بود وزخال وتهدر كأكل تلعت شقوط دلوا خلاش نعايري قدميو أين بران ناير السوفيت سرحاتين السوق أنا عاي هرمني تبس أي نتمسايد نبرة مسكتله نتبس أي كأ تنعيد هرمني أو يقتلو بخمس من قدي تمسن كالجات أممو كلت عيني كمستهارم كوس لزرد أني كسواء كابزي كالكوس تحت سلا خي ودق إليه انتي يدقبرو إليه مبلحات بعلو يوز مسكا يحسب مالتي على عقمي الذي حدث كذا لا يمس أتاكم مبلمو أنا خا أتا تقادلتي علنا عتقر قدم وبلو مغنياتو قدميو دكم حرد مسيسنا سلازنبرنا كلنا أثي كدانا حدا يتمثل مستوم وتهدرت بزمن قدي عتق قتل إلا كقدم إلى الزاروو ويبصتنا له يلو خريئني مسؤمو كلتا عيني تهاريبا مستنحكو ويلو سبيتو دكتور اندالي يخيط أي تملسنن سلازا أنا أب حساب أتو أب حساب أتيه انتا خقبري أب كمزي لغلقو أب تحت صلاة خي ودق إليه يحسب مو أنفتي سلازا يرد أنقن مستي مهرمتي اتي حساب بعلو يوز مسأكا مبلحت دوشكار هنا أو خمدو على دوشكار إيوس لزنوركو جي اتدمسي ناي دوشكا يسمع سلازي بوتانا بزي دوشكا دلوو مخانو أبقمت اتي بعلي يفتن كوتس حرس كنسو عقب زبالة بوتا يقات منمو بتطوي كوصو عقمي يحصرني دم زاكل فسيسوزي بعلو تطويلو بمنبرو درجة عقمي يحصرني نزي قرب عقب دبل بوتا نموصا كل اذا يوسيخه بقنبح يوصو نزي مسوصا هو ابططح مسوصاكو تخبلمو دي حسبكو صدف دبل بوتا يقاطمني او يودق وتخلاي لي صوع حدا بس أينا ملسي يهبني بتحريخا لو وصتنا أجوها يبلنمو أنت فريه ما أسيلك كلتا عيني تهاريم اللهو نعا حق زني يبلو بذخني أو خي بس أحكو اللهو جن كالي بصتنا بتحريت مسيوم يلعلوني تسكيمو من داخل خلو جبار يقبلوهم إذا مجبار نزقب نيرو حكمنا ناين داربعتين يعني بيطولوني نزقب كوسدني يفتنو كاب كسادوم كي وردنو خلوغن صلاي خبس مرا خلا حدش حيل مسئينو صتنا دفيقوم تبايلو كاب زقب ندامبا وسدوم تبايلو جبار تراي حيزومنا ندامبا وسيدومني افت منقدي انا ماي يبلني كتور ماي سمعني ما يسيني لي على بطني ري حجي نقوه تهاريما تبره تسفوني قال حيلي كنسا اثاناتا قانتا ابصرقيا بزي سانكتا تهارمالو يا عريدا نيرا حجي درو ناي نقوه تهاريماس ابزقب وعيلا شعوها ابزقب تلاعيلوم تماؤو دوعالو وقعت ندامبا بحنسا نبقس أفت من قدي ما يلغ على بيت كلها أنا إذا قدمينا ذلكو قال نستيثيا إذا درافيت تبره تسفهوني يدبلوا إلو حدا خابتهم تسكيمو من ذلو كزارة بسمعومو تبره توقع الحمد لله بزي كفلتك إليه أبدان بان بس احنا تراقفنا انفجين جيروم لي ما يبلنيري بدخونه مستي بزحي وقعت او دوردو دنبرو اتوم جبار حلفو تقادلتي ابكنديكم قوليوم سواءاتهم دخل عليهم ولا
انتاي دماره هو برات خلعلو ابك انتاي كمقلو حلفو طراي حلفو دحرينا لو وقات كبلو وعيلهم وي امسيوم شعوها كمن دغنا العلوم نعد زامر وسدوم ماكينه او اخت مصوم تخالت قال يلو اتي او ذنبره حكيمنا يبطلوني نعد زامر وسيدومنا سلام كبرانن تخطاتلتنا كما يقدنيكم قدمي قرب معالتات اب 1977 عام تمرت كلته اعنتو اب كوينا سحارتي سانن كابتو وق كلته اعنتو سينون تدفينون كنسو بخمي كم ماكل عودو وق بعلو ناب وحس بوتا خمز وصز زنتون اب كم حرار نقفا سو على سيد عبد الله اب زمر حزن بر جنبار اب نايبر هصعدا بطولن بمخان نايسترغارغه قديم تغادلاي حربኛ زانتا قداماي كفالو مغرابنا زذكريو لومدما نايزي اب فلماش 1975 عام تمرت ناب حزباو حيلتات حرنت ارتراس تسلفن سو برهص عدا كم مرحب بطولني سبحات افرم كم كومشنر بطولني سو هايل ساميل كم مرح غانتو ابزركبوا بمخان امحرار كتما نقفا ناي 77 الجاموس جبرن دحرايون أو كينا سحارتي حدا خابتم معوتات ناي تقوانتي تواقعت زنبري تقارالاي عين سور تشوم والدخيدان والدشاكا كينا سحارتن كالئن ناي 77 كمي كم زنبرن بفلاي أبتانسو كلت عين تسعن اللامعالتي زنبري تنكرنتن موقعتي ناي تقادلتن كزن تولنايو 47 عامتات ندحري التماليسو تذكروا ككافلنايو إفرم قدي مكتتالكم اعدم ምናልባት ናበራጊድ ሙቃማት ቅድመ መስጋርና አመጋግባ ኣብቲ እዋን ቦጦለን ስለዘርከብካለን ህዝባዊ ሓይልታሲ ምግቡ ካበይ ይረክብ ነይሩ ስንቅ ካበይ ይረክብ ነይሩ ኣወዳድቡ እስከ ከመይ ነይሩ ንገረና ቁርብ እቲ ኣመጋግባ ዝጸንሐና ህዝባዊ ሓይልታት ብዙሕ ዓቕምታት ኣይነበረን ቀዋሚ ክስታያት ባዕሉ ዝመገበሉ ነገር ኣይነበረን እቲ መጋግባተን ሓይልታት ኣብ ህዝቢ ዜረን እየን ዝምገባ ነይረን ኣብዚ ኣተኻዮ ዓዲ ኳደርያ ሓቢርካ ብኡ መንገዲ ከዓ ካብ ዓዲ ተኣዚዙ ይነይሩ እቲ ምግብና ዓዲ እንዳዘርካዩ ዝካየድ ነበረ ንግደት ዝግበር እዚ ልምዳዊ ባህላዊ ገለ ንግደት ዝግበር በዓላት ከም ሓደ ፅቡቕ ኣጋጣሚ ናይ ምግብና ንጥቀመሉ ነርና عدو خستب زخم زي قريبا نقدتها دالنا خنذكره خلنا تزبلني أبقى لأوان علي إبراهيم مستمدبنا نقدتها هنا غيد ولا نقدت هنا أتو قال لي هاتي له خستاي غيرنا عبد الله شيد ماشي نيرو مسلمان زيد غيد بهاريات نيرو على إبراهيم كا نوبسو يحسم كما خا دهر عاقتكا كما خايتي كنا تاتوتا قبل يدو على المساخة يخون نمبر نقدر ندوليو نيرنا دهر قال وان كا أبتي نحنا ندوليو قال أتيو على إبراهيم أتابين مسألنا نيرنا أزي تري لنا قالي دا عارقن أبتي نحنا ندوليو أتينا نقدر كما حدث بو أقات أمينا يمقبنا نتكملون ندوليو منبرنا ምክንያቱ ካብ ኳደረ ጌርካ ስለ ዝኾነ እቲ ምግብና ኩሉ ግዜ ከምቲ ትደልዮ ክኸውን ኣይክእልኒ ስለ ዝኾነ ከዓ
ንግደት ሲ ከምዚ ዝብለካ ንፅበዮ ነርና ብሓፈሽኡ ግን ኣብ ህዝቢ ዜርካ እዩ ነይሩ እቲ ኣመጋግባ ብሓፈሽኡ ትበጠሎንና ወዲ ፍሬም ኣዝዩ ኣሰራርሑኡ ፅፉፍ ስለ ዝኾነ መራሕ በጠሎኑ ከሎ ኣባል ክፍሊ ህዝቢ ኮይኑ ሰርሕ መራሕ በጠሎኑ ከሎ ኣባል ዕድጊ ናይ ቁጠባ ኮይኑ ሰርሕ ብከምኡ መንገዲ ኣብቲ ማእከላይ ቦታና ናይ ቶሚን ንብለውቲ ግዜሲ ናይ ስንቂ ዝነበረና ኣሃዱ ብጀካቲ ብደገ ዝመፅእ ከሩዝ ገለ መሳሊ ካብ ህዝቢ ዝተገዝአ እኽሊ ተጣሒኑ ኣብ መኻዚኖ ቶሚን ናይ በጠሎኒ ነርና ድሕሪ ገለ እዋን ኮላላታት ኣብ ህዝቢ ኣብ መዓልዱ ወሪዱ ተኣሃዱ ናይ ሓደ ሰሙን ናይ 2 ሰሙን ዝኣክል ተሸሚቱ ዝተኸዘነ ምግቢ ንጥቀም ነርና እዚ እንታይ እዩ ከም ኣኼባ ትገብር ወላ ካልእ ኣድላይነት ዘለዎ ነገር እንድሕረልዮ እታ በጠሎኒ ኣብኡ ወሪዳ ካብቲ ዝተሸመተ እኽልን ኣስቤዛን ክንጥቀም ነርና ናይ ሓደ ሰሙን 2 ቀን ኸውን ተደይኮይኑ እቲ ቁጠባዊ ምንጪ ናይቲ ውድብ ስጋብ ወርሓ 5/76 ኣብ ህዝቢ ንምርኮስ ነርና ድሕሪ ወርሓ 5/76 ግን ኣብዚ ናይ ካርነሽ ማዕድታት ኮፍ ኢልና ብጀካቲ ብፍሉይ ኣድላይነት ንንቀሳቀሰሉ ብንዳ ስንቂ ድመፅእ ወዲ ዓከር ዲና ንብሎ ማሸላ መሻርፍ ሓርጭ መፀና ነይሩ ቶሚና ናይቲ በጠሎኒ ኣብ ኳንደባ ነይሩ ንሕና ሓይልና መብዛሕትኡ ግዜ ኣብ ገረሚና ኮፍ ንብል ካብኡ ብጦፋት መፀና ብኡ መንገዲ ከዓ ስጋዕ ተኽሊጥ ንገብር በቃ ብውድብ ዝመፅእ ማሸላ ተቐይሩ እቲ ኣመጋግባ ካብቲ ናይ ህዝቢ ብኳደረ ዝነበረ ኣገባብ ተቐይሩ ምንጪ ቁጠባና ብሓፈሽኡ ካብ ውድብና ደምፅኦ ማሸላ ወይ ከዓ ሕሩጭ ክንጥቀም ክኢልና ባዕልና ለዊስና ባዕልና ሰንኪትና ንምገብ ነርና ኣብ ገረሚ ዝከረኒ ዕንጨይቲ ካብቲ ቀላሚጦሳት ናይ ዓዲ ሻኻ ወይ ካብቲ ቀላሚጦስ ናይቲ ዓዲ ቀላሚጦሳት ገለ ቆሪፅና ዕንጨይቲ ንጥቀም ብኡ መንገዲ ከዓ ባዕልና ጌርና ንምገብ ነርና ማለት እቲ ኣብ ፀቕጢ ኣብ ህዝቢ ዝነበረ እንዳተፋኾሰ ክኸይድ ክኢሉ ኣብ ነብሲ ወከፍ መስርዕ ሓንቲ ጓል ነራትና ስለዚ እዘን ደቂ ኣንስትዮ እዚአን ኣዝየን ንፉዓት እየን ምቕሉላት እየን ኣብ ኩሉ ጀጋኑ እየን ኣብቲ ሓፈሻዊ ኣመጋግባ ከዓ የሰን ይመርሐኦ ነቲ መሳርዕ ብኡ መንገዲ ከዓ ጣይታ ሃንዛ እንዳገበርና ምግብናና ብከምኡ መንገዲ ባዕልና ንባዕልና ከም ተቐየረ ክዝክሮ ዘሊ ኩሉ ዝነበረ ተጋዳላይ ዕጥቂ ነይርዎ ዶ እወ ነይሩ ክበሃል ከኣል ከምኡ ከዓ ኮለይ ንብሎም 1-2 ኣብ መስርዕ ከዓ ኮለይ ጥራይ ዓጢቆም ቡምባ ጥራይ ዓጢቆም ዝኸዱ እውን ኣለው እዚ እንታይ እዩ ኩሉ ግዜ ተጋዳላይ ምስቲ ሓፈሻዊ ኣካይዳ ካብቲ ኩናት ተፈሊኻ ኣይትፍለን ኢኻ ስለ ዝኾነ ብመውጋእቲ ይኹን መስዋእቲ ምጉዳል እውን ስለ ዝህሉ ኮለይ ኣለው ክብለጠ ቅብል እዩ እቲ ናይ ኮለይ እምበር ሓደስቲ መፁኻ ብኡ መንገዲ ከዓ ኮለይ ብርክት ዝብልሉ እዋን ኣሎ ከምኡ ከዓ ኣብ ገለ እዋን ከዓ ኩሉ ዕጡቕ ዝኾነሉ ኩነታት እውን የጋጥም ነይሩ ስለዚ እቲ ዕጥቂ ብዙሕ ዋሕዲ ነይሩ ክብለካ ይክእልኒ ልዕሊ ዓቐን ደገማጥል ክሳይ ከዓ ነይሩ ክንብሎ እውን ኣይንኽእልኒ ኢና ዝኣክል ካላሽናትን ሲመኖፋትን ገለሜታትን ነይሩ ከምኡ ከዓ ኣብ መስርዕ ሓንቲ 2 ናቶ ነይሩ በዚ መንገዲ እዚ ከዓ ስጋዕ ክንድኡ ኣፀጋሚ ነይሩ ክንብላ ይንኽእልና ግን ኮለይ ኣለውና ሓደ መጋድልቲ ከዓ
ካብ ዓዲ ምሳይ ወፊሩ ኢልካሞ ከማኻ ተመልሰዶ ሰንከለዶ ወይስ ተሰውአ ጽቡቕ ኣልዒልካ ተኽላይ ዓርከይ ሓወይ ወዲ ዓደይ ህይወተይ መምህረይ ክብለካ ክእል መታ ዓቢተይ ብሓቂ ዓርከይ እዩ ብሓደ ወፂና አንጊና ወጋሕታ ካብ ዓድና ተበጊስና ንድርፎ ወሪድና ብኡ መንገዲ ኸዓ ከምቲ ዝገለጽኩልካ ክታበት ጠጠው ኢሉ ስለ ዝነበረ እቲ ናይ በጠሎኒ ናይ ዕድጊ ኣባል ስቲፋኖስ ወዲ ያሬድ ብዝተቐበለና መንገዲ ኣብቲ በጠሎኒ ንኸይድ እሞ ኣብታ መስርዕ ናይ ከቢድ ብረት ብሓንሳ ኣባላታ ነርና ብድሕሪ እዚ እታ መስርዕ ኩነታት ኣጋጢሙ ምስ ተበተነት ወይ ድማ ህላዊኣ ምስ ኣኸለይ ከዓ ኣብታ ሓይሊ 31 ብሓንሳ ንምደብ እሞ ኣብ ጋንታ ብሓደ ነርና ስለዚ ቅድሜኻ ግበረኒ መቸም መስዋእቲ ክኸውን ከሎ ቅድሜኻ ግበረኒ እብለኒ ኣነ እውን ከምኡ ናይ ብሓቂ ውርፁፅ ተጋደላይ ንዓይ ከም መምህረይ እዩ ዋላ እቲ ካብቲ ዝነበረ ሕብረተሰብ እውን ናይ ትምህርቲ ዕድል 8,000 በፂሑ ብባህሪ እውን ውርፅፅ ዝበለ ተጋደላይ ማለት መንእሰይ ብምንባሩ ንዓይ ከም መምህረይ ክቆፅሮ ዝኽእል ዝኾነ ኮይኑ ከምኡ ንባህል እኳ እንተነበርና ዕድል ኣይገበርኩን ኣብቲ ናይ ኣፍዓበት ዝተገብረ ኩናት ተሰዊኡ ኣብ ሓይሊ ትራኸቡ ነርኩም ኣብ ሓንቲ ጋንታ ነርና እሱ መስርዕ ብሬን ኣነ መስርዕ ኣርብጂ ኣብ ሓንቲ ጋንታ ነርና ስለዚ እቲ መስዋእቲ ከዓ ተኻፊለዮ ምስቶም ብፆተይ ኮይነ ሓመድ ኣልቢሴ ኣይትተዓደሎ እዩ ግን ምስ በፅሓካ ከቢድ እዩ ከምዘይ ፅወር የለን ስጋዕ ናፅነት ዝኸውን በይነይ ፄረዮ ነይረ ናፅነት ኮይኑ እውን ኣብዚ ክንገር ከሎ ናይ ስዋኣት ተሪፉ ከይፈለጥኩ ዒላ ኣነ ይንገር ምህላው እሱ ከም ተረፈ ምስ ፈለጥኩ ካብ ኣስመራ አንጊሄ ወሪደ ንስድራ ባዕለይ ሓቢረ ዝኾነ ኮይኑ ተኽላይ ጅግናይ ነይሩ ናይ ብሓቂ ሙሩፅ ተጋደላይ ኣዝዩ ንፉዕ ተጋደላይ ነይሩ ብባህሪኡ እውን ከም ዝደልኩኻ ንፉዕን ውርፅፅን ኣዝዩ ኩሉ ነገር ዝርዳእን ዝፈልጥን ነይሩ እቲ ኩነታት ግን ኣይሓገዘን ቅድመይ ሓሊፉ ባዕለይ ቀቢረዮ ምስ ኣጋጠመካ ዘይፅወር ነገር የለን ፄረየ ፀኒሐ ኣብ ኣፍዓበት ምስ ብፆቱ ሓሊፉ ማለት እዩ ካብታ ሓይሊ 10 ተሰዊኦምና እሞ ምሩፃት ናይቲ ሓይሊ እዮም ዝወንጊኤል ወዲ ቐሊት ምስግና ወዲ ሓድሽ በራኺ ገብረ ስላሴ ከዓ ፖሊስ ነይሩ ቀደም ወዲ ጸሎት ካብ ጋንታና ካብታ ሓንቲ ጋንታ ከዓ ገረ መስቀል ፖሊስ ገረ ዝግሄር ብርኪቶ ንብሎ ነርና ከምኡ ከዓ ሃብቶም ወዲ የሴፍ ኮሚሽነር ናይ ጋንታ ከዓ ፅርሃ ንብሎ ነይሩ ሓደ ኮሚሽነር ናይ ጋንታ ዝነበረ ካብታ ሓንቲ ጋንታ ከዓ ራእሱ ከምኡ ራእሱን ከምኡ በቃ ቁርብ ሕጂ ርሳዕ ኣለኹ እምበር ኣይርስዖም እኒአ ኸማን ብዝኾነ ብከምዚ መንገዲ ካብታ ሓይሊ 10 ሰባት ጎዲሎምና ተኽላይ ከዓ ሓደ ካብኦም ኮይኑ ሓሊፉ ናብ ምቋም በራጊት ክንከይድ ኣብ ብርጌድ 51 የተዘይተጋጌ ተመዲበ ኢልካ ንሞስከ ኣቃውማ ከመይ ነይሩ ናይታ ብርጌድኩም ንገረኒ ሽማ እውን ዘርዝራ ምናልባት ተጋጌ ኸይኮም ጽቡቕ ኣፍዓበት ምስ ተዘምሰሰ ካብ ኣፍዓበት ብዒን ሽዕብ ጌርና ንመንተብለ መፂና ኣብ መንተብለ በጠሎኒ 3 በጠሎኒ 301 ከምኡ ከዓ በጠሎኒ 8 301
بحمد علي طاهر تمرح نيرا بطلوني شومنتي برمضان أولياء تمرح نيرا بطلونا خا قدم بورث عدا حجيب جزية تخليط كا عبد الله شيد حزوا اب تخليط من تبلي تراخبنا تخليط تغيرو أنا اب سالسيتي بطلوني حيلي 30 حدن حجون بتعني مرح بطلونا عمر طويل كوينو كوميشنر بطلونا خا تولد عنده مرح حيلنا جابرايو مرح كانتنا خا زكارياس مرح بزرعنا قلاتي ود زمكيل مرح تكانتاتا تابتي حيلنا فوتو دحقوس نايت حانت كانتا دبليو نبلو نيرنا وحصيرو عند 50 حدن برجيت كوينو بسلسته بطلونتاتي زقوم أبالات ناي مسرع تشعتي كومو برين تلياتهم كأسقاب 10 حدي كمزي توديبنا ندوب بوصينا بقحتي لا غيركا عدرسوني على ندوب وصياتا بطلوني مراح برجيتنا كلي محمد علي كليو كوميشنرو عدن نيرو تخلع عدن كومو سالسا يوم كا محاري ودي شكا نيرو اب عدقيح استسوئ بدحري مراحت برجيدات زيوم نيروم نايتن كلتا حيلي تخلي برهان حنكش نيرو ناي سالسيتا حيلي كوميشنرو خا حدش افريم إذا حجي ناي جنبر زلو حدش افريم كومو نايت حانت حيلي خا صقاي ودهنس نيرو ناي كالايتا حيلي كوميشنر ناتو خا ودليك انيرو سلازي نايتا حيلنا كوميشنر مس جابرا افورقي ودطروتا بحال نيرو بدحري ايدنغوين ابز جنبار ناي سحرتي تسويو لذي اتي اقاوما عند 50 حدن كمزي نيرو 50 حدن بطولوننا نحنت حيلي ابزي قال حمس كبابي دق محري اتاخل ايت حيلي خا بزي ني عرت ما حرست بوني را حيلي ودهنس تاسال سيد حيلي ناي تخلي برهان حنكشكا كبابي صورونا نيرن حنت غزي اخيبا اب قرع غيرنا بدحرزي متقعتي ندق محري اتينا علت شوعتي ورح شوعتي 7 شوعتن እተን ክልተ ጋንታና هنا كما يحصات بقسنا بمصالو غيرنا نقيح كور وريدنا بدرو اتحنتي غانتا بعد صغوار غيرا صغوارو يتبال بحفشو بامور كتاتو توديو غديفنايا نحنا خاب قيح كور ساعات حدا ينيرو ثناي 0 ساعات اتحنتي غانتا نابز زباني هدمو نكامبو زقامت وصيا برين نيراتا تخلاي ودبراخي M16 برين حيزنيرو حجي ابندانه دادلو تخلاي اغرو تهاري مسنكيلو اذا برين ناتنا مالتيو ناي غانتا فوتو ود حقوس ود ورخد حزا ابتزبان ناي هدامو خوينا نكامبو كينات جميرا ولا ندب حبش توقع نيرا غانتانا خا بزي صرغيا غيرا وصيا تخيلنا نبزنا ندب حبش ويكان نبزنا حيل مبرهتي نبانكي اتكعنا اتوم بكامبودا اتو قداميتي بطولني عبد الله شيد دحزا مرح برجيتنا كليون مسوم نيرو نكامبو افريسوم نصلا ادفيوم نابانا خمدي مص غيرومو نحنا ابو تقاومو مسرينا ابانك تاكيبو بحصيرو دق محري مشيت 10 فرقان قالهون دارغا بجكاتم قرب ابت بانكي زتعاقبو اب تحت مقصارنا اتيا دق محري نفاريت مصيا نخيتقاصلو تبايلو عتقي اموصان ني مصالو ني سسح كنوردو حديرنا بتندركا بنا وصن حنا ما كاين هون ما كاين يودب غيرنا
بدخونه دك أمحارة حزنايا دحري متحاز دك أمحارة ولا كوا እተን ካልእ ጋንታታት ገለ ሙሩኻት ከብፅሓ ንሰሜናዊ ባሕሪ ገለ ሓለዋ ንሰገነይቲ ገፀን ኣብ በዓል ማዕረባ ዓደብዑር ክኸዳ ከለዋ ናይቲ በጠሎኒ ጋንታና ካብ ደቂ ኣምሓሬ ኣይወፀትን ዳርጋ ንሰለስተ ቅነ ልዕሊ 2 ቅነ ዝኸውን ኣብ መወዳእታ ንብርጌድ 4 ንደቡብ ንኽጥወ ኣባቡ ሙሉጌታ ዝሓዛ መርቸዲስን ከምኡ ወዲ ኣስመራ ምሕረት ኣብ እዚ ሕጂ ኣብዚ ናይ ትምህርቲ መኪና ናይ መሰናኽልቲ ገለ ድብልዎ ዘሎ ብፃይና ወዲ ኣስመራ ዳሓዙወን ኣሎ ወዲ ኣስመራ ዳሓዙወን ኣባቡ ድሕሪ ናፅነት ተሰዊኡ ሙሉጌታ እዚኦም ዳሓዙወን 2 መካይን ተጋድሎ ሓርነት ብድባርዋ ኣይሕልፎን እዮም ተባሂሎም ሓለዋ ካብ ደቂ ኣምሓረ ምስእን ሓንቲ ፊኖ ፅዒና እታ ሓንቲ ቃል ባህሊ ሕጃ ዝነበረቶም ባህሊ ኣብ ኮርባርያ ገዲፍዎም 2 መካይን ሓለዋ ናተን ኮይና ደብዳቤ ናብ ብርጌድ 4 ተዋሂብና ንወዲ ሃይለ ወልደኪኤል ሃይለን ተኽለ ዓንዱን ኣብ ኳንደባ ኣረኪብናዮም ታ ደብዳቤ ፊኖ እንዳረገፍናሎም ክንከይድ ሓንቲ መርቸዲስ ፊኖ ፅዒና ነይራ ናይ ሙሉጌታ እተን ሓይልታት ግን በዚ ማእከል ጻዕዳ ክርስቲያን ገይረን ቆሪፀን ከይደን ናይ እንዳ ከቢድ ብረት 2 ሓይሊ ነይረን ንዕአን እንዳረገፍናለን ኣብ ሕምብርቲ ኣብ ድዋ ዓልናዮ ብኡ መንገዲ ንሰሜን መፂና ጦፍ ካብኡ ንደቡብ ምስ ተመለስና ብርጌድ 4 ንደቡብ ንክትከይድ እቲ ቁም ነገሩ ፀላኢ ንደቂ ኣምሓረ ንምምላስ ካብ ኣስመራ ክወፍር ምዃኑ ስለ ዝተፈልጠ ብፆትና ከዓ ንሰገነይትን ድግሳን ንክትሓዛ ስለ ዝተወሰነ ብኡ መንገዲ ንብርጌድ 4 ካብ ሰሜን ንደቡብ ንክጥወ መልእኽቲ ናምፂና ማለት እዩ ድሓር ከም ትርድኦ ማለት እዩ ኣብ ተግባር ዝተራእየ ንሕና ነቲ ተዋህበና መልእኽቲ ብርጌድ 4 ብፅሕና ብርጌድ 4 ንደቡብ መፅያ ንሕና እውን ኣብ ቦታና ንገለ ሓመስ ምስ ተመለስና እቲ ኩነታት ውዱእ ስለ ዝነበረ መፅናዕቲ እተን ንሰገነይቲ ክኸዳ ዝኽእላ ሓይልታት ንሰገነይቲ ከጥቅዓ ሓሊፈን ኣብ ሰገነይቲ ከይደን ንሕና ከዓ ንግንባር ሳሓርቲ ወፂና ስለዚ ሰገነይቲ ብዕለት 2 ወርሒ 8 ተጀሚራ ዕለት 3 ኩናት ውዒሉ ዕለት 4 ንግሆ ዕለት 4 ዕለት 3 ምሸት ተታሒዛ ንፅባሒቱ ንግሆ ከዓ ፀላኢ ወፊሩ ብብለኮ ጎዳይፍ ድግሳ ከዓ ዕለት 3 ንግሆ ዕለት 4 ንግሆ ተጀሚራ ስለዚ እንታይ ዳይ ድምፂ ንሰምዖ ዘለና ንብል እሞ ድግሳ እያ ተባሂሉ ብሬድዮ ተነጊርና ዝሓራይ ኣብዚ ልዕሊ ጉዋ ደላ በራኽ ብጎቦ ልዕሊ ዓዲ ሕድሮም ኣብኡ ዝነበሩ ዋርድያ ፀላኢ ተበጊሱ ብጎዳይፍ መፅእ ኣሎ ተባሂሉ ድፋዕ ሒዝና ኣብዚ ልዕሊ ናይ እምቦይቶ ማለት እዩ ብዚ ሕጂ ታባ ዓወት ትክበሃል ዝፀንሐ ልዕሊ ዘን ታንክታት ተቃፂሎ ንኦ ፀንሓ ሓወልቲ እውን ኣለዉ ተሰሪሑ መስለኒ ኣብ ታባ ዓወት ዓሪድና ኩናት ንግሆ ፀላኢ ዓይኒ ይብለይ ስኒ ይብለይ ኣቲና ኩናት ውዒሉ ንግሆ ምድሪ 2 ታንክታት ተቃፂሎ ንኦ ኣብዚ መገዲ ጥቃ ፅርግያ ንሕና ኣብ ኩናት ውዒልና ክሃጅም ምስ ጀመረ ግዜ ምሸት ኩልኻ ከላሽናት ህጀም ተባሂሉ ንኾዳዱ ገፁ ዝጥምት ናይቲ ኣቃውማ ናይቲ ቦታ ኾዳዱ ዝበሃል ዓድሎ ናብኡ ገፁ ዝጥምት ፀዳፍ ብኡ ገይሩ ከኣትወና ፈቲኑ ህጀም ተባሂሉ ከላሽናት ምስ ሓለፉ ንኺድ እምበር ነርክቦም ኢልዮ ተባራታዕ ትበሃል ናይ ሓይሊ ሳልሕ ማንጆስ ትበሃል እንዳ 4 ነይራ ምሳና ተባራታዕ እንታይ እሞ ነዚ ኣርዑት ሒዝና ነዚ እብለኒ ኣብቲ ዝነበርናዮ ድፋዕ ናይ ታባ ዓወት እሞ ነስከይደ ኢለ ኣነ ሓልፍ ነቶም ብፆትና ዳሃጅሙ ዝነበሩ እርክቦም እሞ ሓደ ወተሃደር ምሰውደቕናዮ ብሬን ሒዙ ነይሩ ከምዚ ብሬን ከላሽን ንዓኣ ኣልዒለ ክትኩስ ናቶይ ሒዘ ነይረ ምሉእ መዓልቲ ኣብ ኩናት ስለ ዝወዓልና ብርሕቀት እቲ ናቶ ጥይት ወዲኡ ነይሩ
بزا برين ناي كلاشين كتكوسي لمسفتنكو اتقارا نقنق بلمو صناح كعريل كأقرا أنا فلتاي ابلني مسايد نبري ود حقوس في سايد بال حجي نعا آخر نعري أنفتنا نسمرا قصو أما أخل قول تطاحنا يحرشان تاتي عدي قال إذن نبري كوفي لنا نقدميت نسمرا قصنا تاتأمتنا بزحرينا بزيس أقام دموسو وتهدرات نعاي بخسادي يحزرنا حدي سنبيدات السؤمو بخسادي سلزا حنكني بزح بعقمي خدارقوي كالكون تقاويني تبز ايك انا عايك هيلكم يلو بزح تايشو متى تقبر بدخوني امود داتا رقوع سلزا ينبري منفسو قلمتات قلوب كستايب قبرو سبولكو ودقمو تبز اي نعو قتلو بود وز اخال وتهدرك اكلت لعاد شقوط دلوا خلاشي نعا ايري قدميو اي نبران ناير السوفيت سرحاتين السوق انا عاي هرمني تبس اي نتمسايد نبره مسكتله نتبس اي كا اتنعيد هرمني او يقتلو بخمس منقدي اتمسن كاله قاطممو كلتا عيني كمستهارمكو سلازرداني ابز بوتازي بسبعة شدشتن نبطلون تشعته زقات امي كمين نيرو ولا بحدقا زودقي كسواء كابزي كالكو ساب تحت صلاة خي ودق إليه انتا يدقبرو إليه مبلحات بعلو يوز مسكا يحسب مالتي ولع العقمي الذي حدث كذا لا يمس ما أتاكم بلمو أنا خا أتا تقادلتي يالنا عتقر قدم وبلو مغنياتو قدميو دكم حرد مسيسنا سلزنبرنا كلنا اثي كدانا حدا يتمثل مستوم وتهدرات بزمن قدي عتق قتل إلا كقدم إلى الزاروبو ويبصتنا له يلو خريئني مسؤمو كلتا عيني تهاريما مستنحكو وي يلو سبيتو دكتور اندالي يخيط اي تملسنن سلزا اني اب حساب اتو اب حساب اتيه انتا خقبري اب كمزي لغلغو اب تحت صلاة خيودق إليه يحسب مو أنفتي سلزي رداء نجن مستي مهرمتي اتي حسب بعلو يوز مسأكا مبلحت دوشكار هنا ودبرهاني مالتي شالبالو حيلي شالبالو أبز معرنا يزقب دلو كاب قوا وصق مثل كان جو دلو بريخ كتكيت كاللخاني يمان كتمسق كاللخان اسمراها أنس أقام تقدفو بريخ معر زقب دلو أو خمدو على دوشكاري ايوس لزنوركو جي اتدمسي ناي دوشكا يسمع سلازي بوتانا بزي دوشكا دلوو مخانو اب قمت اتيه بعلي يفتن كوص حرس كنسو عقب زبل بوتا يقاطمنمو بتطوي كوصو عقمي يحصرني دم زاكل فسيسزي بعلو تطويلو بمنبرو دارقا عقمي حصرني نزي قرب عقب دبل بوتا نموصا كل اذا يوسيخه بقنبح يوصو نزي مسوصا هو ابططح مسوصاكو تخبلمو دي حسبكو صدف دبل بوتا يقاطمني او يودق ስለዚህ بدحريت برين زنبرتو بوتا بتدوعلنا يتبعوت اتمدفعجي تخلاي ودبرخي او ايده الليله وتخلاي لي يصوع حدا بس اينا ملسي يهبني بدحري خالو وصتنا اجخا يبلنمو انت فريه ما اسيلك كلتا عيني تهريم له نع حجزني يبلو بزخني او خي بصحكو له جن كالي بصتنا بدحريت مسيوم يلعلوني العلومني تسكيمو من داخل خلو جبار يقبلوهم اذا مجبار نزقب نيرو حكمنا ناين داربعته يعني بيطولوني نزقب كوسدني يفتنو كاب كسادوم كيوردنو خلوغن صلاي خبس مرا خلا حدش حيل مسيونو صتنا دفيوم تبايلو كاب زقب ندامبا وسدوم تبايلو جبار تراي حيزومنا ندامبا وسيدومني افت منقدي انا ماي بالنيري كتور ماي سمعني ما يسيني لي على بطنيري حجي نقوة هاريما تبره تسفوني قال حيلي كنسا
إثاناتا غانتا أبصرقيا بزي سانكتا زتهرمالو يا عريدا نيرا حجي درو ناينوغو تهاريماس أبزيقب وعيلا شعوها أبزيقب تلاعيلوم تماؤو دوعالو وقعت ندامبا بحنسا نبقس أبت من قدي ما يلغ على بيت كلها أنا إذا قدمينا ذلكو قال نستيثيا إذا درافيت تبريه تسفهوني يدبلوا إلو حدا خابتهم تسكيمو من ذلو كزارة بسمعومو تبريه توقع الحمد لله بزي كفلت كيلي أبدان بام بس احنا تراقفنا انفجين جيرو ملي ما يبل نيري بدخونه مستي بزحي وقعت او دور دو نبرو اتوم قبر حلفو تقادلتي ابكنديكم كل يوم سواءاتهم دخل عليهم ولا انتي دماره هو بريت خلعلو ابكنديكم كلو حلفو تري حلفو دحرينا لو وقعت كبلو وعيلهم ويامسيهم شعوها كمن دقنا العلوم نعد زامر وسدوهم ماكينة أو أخت مصوم تخالت قالي إلو أتي أو إذن بري حكيمنا يبطلوني نعد زامر وسيدومنا بدحر الزخي انتاي سعبه كبران تختاتلتنا مساوق سحارتي ناي 77 كلتا عينتو اب عودو بجها غرز خفله قديم تغرالاي عين صور تشومه ود شقا زكادنا على القدلي نلومي ابزي كاخلناي ثالثاين ناي موداتان كفالو دحري قرب معالتات كنقربو لكمينا سسنايو نخلاتنا ايرتراوان ببزلنايو زل علماو زخرين سمعتاتنا عوتنا حفاش